جی تے بالکل تکی سکنے ہو، اے عامر نا آبائی گراں ہے۔ جی بالکل، اس ٹائم تکو اساں موجود ہاں عامر صاحب نے آبائی شرٹ جیڑی ہے اپنی۔ اے 2009 T20۔ 2009 T20 دا ورلڈ کپ جتے سن۔ جی بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی بالکل، اج اساں ایک نویں جگہ، ایک نواں علاقہ تساں نی خدمت چ کنی کے حاضر آئے ہاں۔ علاقہ اے ہے کہ اساں اس ٹائم موجود ہاں تحصیل گجر خان نا ایک بہت ہی پیارا جہا علاقہ آ، جس نا نام ہے چنگا بنگیال۔ چنگا بنگیال کیوں مشہور ہویا، اے تساں کی دسنے واسطے آئے ہاں کہ چنگا بنگیال مشہور کیوں ہویا ہے۔ مشہور اس وجہ تو ہویا کہ اتھے نا ایک ابھرتا ہوا ستارہ سی جڑا، جنہاں نا نام سی محمد عامر، فیمس کرکٹر، فیمس فاسٹ بالر۔ انہاں نے آبائی گراں، انہاں نے آبائی علاقے وچ اساں موجود ہاں۔ تے انہاں نے گراں وچ اساں آئے ہاں تے ساڑے کی سب تو پہلا جڑے لبھے نا، انہاں نے کزن جنہاں نا نام حارث ہے، اساں انہاں کولوں پہلے پچھی رہے ہاں۔ انہاں نے سکے بھتریے، بڑے بھائی نے بیٹے، تساں کیا نام جی؟ محمد سبحان۔ محمد سبحان انہاں نا نام ہے۔ اے ساڑے کی لبھے نا، اے الحمدللہ ساڑے کی پورا گراں پھیرسن، ٹھیک ہے۔ جتھے جتھے عامر صاحب جڑی ایکٹیویٹی کرنے رہن، جتھے او پھرنے رہن، او ساریاں جگہ ساڑے کی دسن۔ اس تو بعد اساں انہاں نے گھر جلساں، انہاں نے کمرے تک جاساں انشاءاللہ۔ انہاں نے کمرے جا کے انہاں نے جتنے ہی مطلب کہ پرانیاں چیزاں نا، جو کچھ مطلب کہ انہاں کی میڈل لبھے نا، یا جڑیاں ٹرافیاں لبھیاں، یا جو کچھ انہاں نی مطلب کہ فیمس انہاں نی ارننگ ہے، او اساں انہاں انشاءاللہ تساں کی چیک کراساں۔ تے ہن تکنے رہو ویڈیو۔ تے منصور صاحب اچھو ہن جلیے عامر صاحب نے گھر۔ جی تے بالکل تکی سکنے ہو، اے عامر نا آبائی گراں ہے، جتھا او جمیا پلیا، جنہاں باڑیاں چوں کھیڈیا کرکٹ تے اٹی ٹلا، اے او گراں ہے۔ اساں الحمدللہ اس نے گراں ہن پہنچی گئے ہاں۔ باقی ہن اس نے گھر جلے ہاں تے اگے تساں کی باقی گھر نا ویو دیساں انشاءاللہ، گھر شر دساں، سارا کچھ نظارے کراساں، ٹھیک ہے نا؟ تکنے رہو ویڈیو۔ جی بالکل، اس ٹائم تکو اساں موجود ہاں عامر صاحب نے آبائی گھر وچ، جڑا کہ انہاں نا اپنے آباؤ اجداد نا گھر ہے، جس نے جنہاں کوئی چینجنگ نہیں کیتی، اوہی یاد، اوہی سسٹم پرانا رکھیا نے، ماشاءاللہ دیسی ماحول رکھیا نے سارا۔ اے تکی سکنے ہو، اے جناب پانی والا نلکا بور ہویا، موٹر لگی ہے۔ ادھر تکو کتا جڑا جتھا رکھیا نے راکھی واسطے، اس نی علیحدہ جگہ بنی ہے ماشاءاللہ۔ تے باقی تساں تکو بھئی اس طرح نہ کوئی برآمدہ، نہ کوئی چینجنگ، کچھ بھی نہیں ماشاءاللہ۔ تکے جس لے اچھنے نا تے اتھے ہی رہنے نے، انہاں نا روم ہے، جس روم وچ رہنے، تساں کی اندر ویو چیک کراساں انشاءاللہ، اندر روم ہے نا وی۔ جی بالکل، اج اساں موجود ہاں مشہور کرکٹر، فیمس کرکٹر محمد عامر صاحب، انہاں نے گھر، انہاں نے روم وچ الحمدللہ۔ تے ساڑے نال موجود نے انہاں نے بڑے بھائی شراز صاحب۔ اساں انہاں کول آئے ہاں عامر صاحب نا خصوصی طور تے گھر تکنے واسطے، انہاں نا آبائی علاقہ، آبائی گراں، جتھا او کھیڈنے رہن، جتھا او جمے پلے، جتھا انہاں نے مطلب کہ بچپن گزریا الحمدللہ۔ انہاں نے بھائی شراز صاحب ساڑے نال موجود۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ بڑی مہربانی تساں جڑا ساڑے کی ٹائم دتا اپنی مصروف زندگی وچوں، تے اساں مطلب کہ اس قابل سمجھیا کہ اساں عامر صاحب نے بھائی نال اساں گل بات کراں۔ تے اچھا، اے دسو کہ عامر صاحب اس ٹائم کتھا موجود ہے؟ محمد عامر جی انگلینڈ ہے۔ انگلینڈ گئے؟ جی، جی۔ کوئی مطلب کہ کھیڈنے نے سلسلے وچ یا کہ ویسے گئے؟ کاؤنٹی کرکٹ کھیڈنے پے۔ کاؤنٹی کرکٹ کھیڈنے پے، ٹھیک ہے۔ اے جڑا ہن شروع ہے، اچھا شروع نہیں ہویا، شروع ہونا ہے۔ نہیں، شروع ہویا۔ شروع ہویا۔ جی۔ ماشاءاللہ۔ تے عامر صاحب جڑا وا کیڑے مطلب کہ سن وچ، کیڑے دور وچ انٹرنیشنل کرکٹ وچ گئے سن؟ عامر 2009 وچ گئے تھے انٹرنیشنل T20 ورلڈ کپ کھیڈنے مارے۔ ٹھیک ہے۔ یونس خان نی قیادت وچ۔ یونس خان نی۔ بالکل، اساں اس ٹائم تکیا سی پاکستان ورلڈ کپ جتیا وی سی۔ جی۔ الحمدللہ۔ تے اس جڑی جگہ ہے، یہ والا گراں جڑا ہے، ٹھیک ہے، اس نے مکی یہ دسو کہ یہ گجر خان تو کتنے دور ہے؟ یہ 10 کلومیٹر ہے۔ 10 کلومیٹر دور ہے۔ جی۔ اساں تے ادھروں آئے ہاں کشمیر والی سائیڈ تو، لیکن ادھروں ساڑے کی نہیں پتا، یہ گجر خان تو 10 کلومیٹر دور ہے۔ تے عامر صاحب جڑے نا، مثلاً کہ کس طرح اس انٹرنیشنل کرکٹ تک پہنچے نے، ذرا ساڑے کی دسو، کیڑا ذریعہ کیا بنیا ہوا تے کس طرح گئے سن؟ محمد عامر نا ذریعہ بنانے والی رب نی ذات ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ دوئی گل یہ ہے، پھر پچھے اللہ تعالیٰ نے کچھ بندے چھوڑے بھی ہے، بالکل، اس دنیا تے جڑے ذریعہ بننا بھی آ۔ بالکل۔ ٹھیک ہے۔ انہاں نا ظفر شاہ ناں ہے جی۔ صحیح ہے۔ ٹینس پلیئر نے تھے، بہت اچھے پلیئر تھے۔ صحیح۔ بیٹس مین تھے، ٹینس کھیلنے ہونے تھے۔ صحیح ہے۔ پھر اتھے رات نے ٹائم پڑھانے ٹورنامنٹ ہویا۔ صحیح ہے۔ نائٹ بور بال نا۔ صحیح ہے۔ اتھا عامر اچھی بالنگ کری گیا۔ صحیح ہے۔ کچھ بڑے بڑے مین پلیئر آئے تھے ٹینس نے، جڑے پاکستان چوں، جڑے مطلب ہے ٹینس کھیلنے سے، تاں انہاں تکیا یہ بالنگ اچھا بچہ کرنا پیا، یہ بچہ اتھا ضائع ہونا پیا۔ صحیح ہے۔ ٹینس وچ اس کی ہارڈ بال کھڑانے آ۔ کچھ ساڑے اپنے راجہ تقیر آ رہے، او باظفر شاہ، او سے، انہاں کیا کیتا، انہاں پنڈی لے گئے اتھے۔ صحیح۔ اے اکیڈمی چ مطلب ہے، اس نے کیتا نے داخلہ شاخلہ تے سسٹم کیتا نے۔ صحیح۔ تے انہاں نے باجوہ صاحب ناں ہے، سر باجوہ صاحب۔ جی بالکل۔ سیالکوٹ نے۔ تے ناں سنیا بالکل۔ جی، اکیڈمی بنائی نے۔ تے اتھے عامر کوئی 5 اک سال کھیڈیا۔ کھیڈیا کلب وچ۔ تے اللہ پاک نے اس نا ایک عروج نا دسیا، اللہ پاک اس کو۔ اللہ پاک عروج اتنا دسیا کہ مطلب کہ انڈیا نے خاص کری کے نا او حالت کیتی عامر کی جڑی کہ کوئی اج دن تک دنیا نا بالر نہیں کری سکے۔ جی۔ تے ایک ہور گل اے ہے کہ سارے جتنے کرکٹر جلے بڑے ہوئی جانے نا، ٹھیک ہے، فیمس ہوئی جانے نا، او اپنا گھر، اپنا رہن سہن جڑا نا، او لگژری کری کنن، اس کی زیادہ کری کنن۔ لیکن اساں سانے گھر آئے ہاں، چھوٹی جی گلی ہے، چھوٹا جا محدود جا گھر ہے، ماشاءاللہ، او بھی اتنا پیارا خوبصورت ہے۔ عامر صاحب نا دل نہیں کیتا کہ مثلاً کہ میں اتھا گراں وچ بڑا گھر بنا، فیمس ہوواں، ٹھیک ہے، سارا لوکاں کی دساں کہ میں مطلب کہ بہت بڑا کرکٹر ہاں، ٹھیک ہے، تے ماڑے کے اللہ ذات بہت کچھ دتا ہوا تے اپنا کوئی بڑا گھر بنا۔ دیکھو جی، گھر تے بنانا تاں اساں کی ضروری ہے، ٹھیک ہے۔ اساں گھر بنانا سا، اساں پہلے اپنی فیملی وچ بہی تے آپاں وچ مشورہ کیتا۔ اے جڑا چھوٹا گاؤں ہے، ساڑے دادا جی ہوراں نے سارے بھیناں بھرا وے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، ماڑے والد صاحب ہوراں نے، اساں نا ایک خاندان ہے، اتھا غیر بندہ کوئی نہیں ہے۔ صحیح۔ ساڑا خونی رشتہ ہے سارے نال۔ صحیح۔ 16 گھر چ گئے چ، اے سارا خونی رشتہ آ۔ ماشاءاللہ۔ اساں نے مسجد اتھے نہیں سی۔ اچھا، گراں وچ مسجد اس تو پہلے کوئی؟ چھوٹی مسجد سی، جڑی او پرانے زمانے نی بنی سی۔ او پھر اساں ایک گھر وچ، فیملی وچ بہی تے اساں اے کیتا جی، گھر نہیں تیار کرنا، اساں اللہ پاک نا گھر پہلے تیار کرنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جڑا ضروری آ ساڑے جی۔ او مثلاً کہ عامر صاحب تیار کرائی نے مسجد؟ جی، عامر صاحب نے تیار کرائی۔ تے مسجد ہن کمپلیٹ ہوئی گئی ہے؟ جی، کمپلیٹ، بس 10-15 دن، مہینے نا کم آ جڑا چھوٹا چھوٹا رہی گیا۔ ماشاءاللہ۔ تساں پتہ اللہ نے گھرے چ جڑا نا، اے سالاں صدیاں لگی جانا، کم شروع ہی رہنا۔ بالکل، یہ گل اس چیز کوئی شک نہیں۔ تے تساں کیڑی برادری نال تعلق رکھنے ہو؟ اساں راجپوت ہیں جی۔ راجپوت۔ جی۔ ماشاءاللہ، راجپوت برادری نال تعلق رکھنے۔ جی۔ اور اساں مثلاً کہ عامر صاحب نے تکنے، اساں کی نہیں پتا کہ مثلاً فیملی کیڑی نال تعلق ہے، راج بھائی ہور بھی پوچھنے سن، میں یارا نہیں پتا، انہاں جلساں تے انہاں کولوں پوچھساں۔ تے جناب، بڑی مہربانی تساں نا، بہت شکریہ، تساں ساڑے کی قیمتی ٹائم دتا۔ ہور بھی گلاں باتاں بہت زیادہ ہیاں، ٹھیک ہے، لیکن اے ہے کہ اساں انہاں نے گھر آئی گئے، اساں اپنے اکھیں تکی دا سارا کچھ، سارا ماحول، ٹھیک ہے۔ تے باقی ہن تساں کی جلنے آں جتھے عامر صاحب کرکٹ کھیڈنے رہن، بچپن وچ جتھے پریکٹس کرنے رہن، انہاں نے گراں نیاں، گلی، محلہ، جڑیاں وی انہاں نے مطلب کہ اپنی یاد نال جڑیاں چیزاں تساں کی انشاءاللہ دساں۔ تے بڑی مہربانی، اگے ہن ویڈیو تکنے رہو، تے باقی تساں کی جڑا نا باقی گراں نا نظارہ تے باقی چیزاں سارے دسنے۔ جی، تے بالکل اساں عامر صاحب نے گھر موجود ہاں، انہاں نے جڑا دولت خانہ ہے، اس جڑی بیٹھک ہے انہاں نی، ماشاءاللہ اتھا نے پائی نا، انہاں نے گل بات تساں کی کرانے آں۔ اے انہاں جتنی وی چیزاں، گولڈ میڈل جتنیاں وی ہن نا، ساریاں یاداں انہاں رکھیاں۔ تکو، سری لنکا میں پاکستانی ٹیم کا ہیرو فاسٹ بالر محمد عامر۔ سکول دے ٹائم نے۔ اے جڑے سکول نے ٹائم نے نا، عامر صاحب نے ٹورنامنٹ کھیڈنے رہن بھائی، انہاں نے دسنے پے۔ اے ٹورنامنٹ کھیڈنے رہے، اس ٹائم نے اجے تے انہاں کی سنبھالی کے رکھے ہن سارے۔ ادھر جڑے نا تساں تکی سکنے ہو، انٹرنیشنل انڈر 19 نے۔ انڈر 19 نے، ادھر اے فوٹو انڈر 19 نا عامر صاحب نا۔ اے والد صاحب نا فوٹو ہے؟ نہیں، یہ ساڑے دادا جی ہے نا۔ اچھا، اے عامر صاحب نے دادا جی نا فوٹو ہے۔ تے اے جڑا ہے، اے کس چیز نا فوٹو ہے جی؟ انڈر 19۔ انڈر 19 نا، اے پوری ٹیم نال بیٹھے نا، او فوٹو ہے۔ ادھر تھلے آئی جاؤ، اے وی انڈر 19 نا۔ اے وی انڈر۔ اے وی انڈر 19 نا۔ تے باقی مڑی کے تھلے آئی جاؤ۔ جی۔ تے محلہ عامر صاحب نے والد صاحب ہے؟ نہیں، یہ ساڑے بڑے ماموں ہے۔ اچھا، یہ بڑے ماموں نال انہاں نے فوٹو لگے نے۔ ساڑے والد صاحب رائے تک۔ ماشاءاللہ۔ اے عامر صاحب نے والد صاحب نے تے والدہ۔ جی۔ ماشاءاللہ۔ اللہ انہیں جنت نصیب کرے عامر صاحب نی والدہ کی۔ تے اے جڑا وا جس ٹائم حالے انڈر 19 وچ گئے نا، اس ٹائم نا فوٹو ہے، بالکل ینگ جا۔ تے ادھر تکو، اے نا شرٹ جڑی ہے اپنی۔ اے 2009 T20۔ 2009 T20 جڑا ورلڈ کپ جتے سن، اس نی جڑی شرٹ ہے، جڑی انہاں یوز کیتی سی، او انہاں فریم کرائی کے لائی ہے، الحمدللہ۔ تے ادھر آئی جو تے اے جناب چیمپئن ٹرافی کیڑی سی جی؟ 2017۔ 2017 نے چیمپئن ٹرافی جڑی جتی سی نے، اے اس نی شرٹ ہے، وننگ نے اپر محلہ سگنیچر وی ہوئے نا۔ ماشاءاللہ۔ تے ادھر جڑے گولڈ میڈل سوئی تے صحیح کوئی نہیں انہاں نے، سمجھ آئی ہے عامر صاحب نے۔ اے تکو PSL نا اے والا، ٹھیک ہے۔ مڑی کے جے اے تکیے، اے پلیئر۔ ہاں۔ جی۔ BPL، BPL نا جڑا کارڈ ہے، ساری جتنی یاداں ہیں، الحمدللہ انہاں کول موجود نے۔ ادھر جڑیاں نے ٹرافیاں، تے باقی انہاں جتنیاں پرانیاں یاداں نے، او ساریاں۔ اے دیکھو، آیا اور چھا گیا۔ واقعی جلے آئے سن عامر صاحب تے چھائی گئے سن۔ اے عامر صاحب ہوراں نے پیر، اے چھپا شریف نے، عزت شاہ وارثی ہے۔ اے عامر صاحب نے پیر نا، اے انہاں نے جڑا ہے نا دیدار مبارک اساں کری سکنے ہو۔ چھپر شریف نے ساڑے۔ چھبر شریف؟ چھپر شریف۔ چھپر شریف۔ اے چھپر شریف نے پیر۔ چنگا بنگیال، چھپر شریف نے پیر نا، جنہاں نے عامر صاحب مرید نا۔ اے گلیاں جتھے عامر صاحب اپنے بچپن گزاریا، اپنی زندگی گزاری نے۔ ماشاءاللہ۔ تو ہن اساں جانے آں مسجد وچ، جڑی کہ عامر صاحب شروع کرائی یا کم انہاں نے کرایا۔ انہاں اپنے مکان کی پرائرٹی نہیں دتی، الحمدللہ۔ انہاں آکھیا جی پہلے اساں اللہ نا گھر تعمیر کرساں، گھر اپنا بعد وچ بناساں۔ یہ مسجد ہے ماشاءاللہ، جڑی کہ عامر صاحب بنوائی رہے۔ تکو کتنا مطلب پیارا، پوری ٹائل اور بہت بڑی مسجد ہے۔ چھوٹا جا مطلب کہ گراں ہے، اس نے باوجود ہی مسجد بہت بڑی بنائی رہے۔ تو جامع مسجد۔ جی بالکل، یہ مسجد نا مین گیٹ ہے جڑی تعمیر کرائی ہے عامر صاحب۔ اندر چلے ہیں مسجد وچ، تکنے ہیں۔ تساں تکی سکنے کہ انہاں کتنا ہک زیادہ خرچہ کیتا اس مسجد پر، ماشاءاللہ، کہ ہک چھوٹی جے گراں وچ ایک چھوٹی جی ڈھوک ہے، اس نے وچ انہاں اتنا زیادہ کم کرایا۔ اساں بڑے شہراں چ جانے، اگے پچھے جانے آں، اس طرح نا مطلب کہ اچھا کم، ہیوی کم اساں نہیں تکیا۔ یہ تکی سکنے ہو، دروازے تکو، ٹائل تکو، پوری مکمل فلور نی، چھت نی سیلنگ، دیواراں نی، ماشاءاللہ۔ اندر اچھو تساں دسنے آں، ماشاءاللہ۔ تکیا نے تقریباً یہ مسجد ہن کمپلیٹ ہے، تھوڑا بہت اس نا کم مسجد نا رہی گیا۔ بہت مہنگا کم، دیکھو جڑا پلراں پر گولڈ نا یہ جا لگا، یہ تکی سکنے ہو، یہ کتنا ایک مہنگا لگا ہوا۔ ٹائل جڑی ہے گولڈ نی، کتنی مہنگی لگی ہے۔ انہاں نے بھائی جڑے نا ساڑے کی ماشاءاللہ پہلے مسجد وزٹ کرائی نے۔ ہن جتھے جڑی عامر صاحب اپنے واسطے پچ بنائی ہے اتھے پریکٹس واسطے، جتھے کرکٹ کھیڈنے رہن، اس نا ساڑے کی وزٹ کراسن۔ تے ادھر جانے آں اساں، پچ نا وزٹ کرساں۔ ہاں شیراز بھائی، تساں ہن سائیں کدھر جولیا؟ جتھے عامر کرکٹ کھیڈنا تھا جی، بالکل۔ کرکٹ بنائی تھا۔ بالکل جناب، اساں یہ ویڈیو ہی تکی ہے اتھے۔ جی بالکل، اساں اس جگہ تے آئے ہیں جتھے کھیڈنے رہن کرکٹ، اپنی پریکٹس کرنے رہن پچ اپر۔ اتھے انہاں نے بھائی ساڑے کی وزٹ کرائی رہن۔ اتھے جلے اساں ٹک ٹاک تے یا فیس بک تے اساں ویڈیو تکنے رہے ہاں، تے اتھے جڑا کافی رش ہونا سی، کافی۔ جی تے بالکل اساں اس جگہ موجود ہاں جتھے عامر صاحب اپنے بچپن وچ کرکٹ کھیڈنے رہے، ٹھیک ہے۔ پہلے تے پچ کچی ہونی سی جس لے کھیڈنے رہے، لیکن جس لے انہاں کی زیادہ شوق پیدا ہویا، مطلب کہ اچھا کرکٹ انہاں شروع کیتا، تو انہاں باقاعدہ سیمنٹڈ پچ تیار کیتی ہے۔ یہ تکی سکنے پچھے باڑیاں، پورا دیسی ماحول، گراؤنڈ ایسا ہوا کہ مطلب کہ جتھے تک بال جائے نا، اتھے تک۔ وہ لیفٹی کھیڈنے نا، تو لیفٹی بندے واسطے بھی کھلی جگہ، جتھے جیاں لما چھکا مارن پہنچنا سی، ٹھیک ہے۔ تے انہاں نے جڑے بھتریے نا ساڑے نال موجود نا۔ پتر کیا حال ہے سونا؟ ٹھیک ہو، خیریت ہے؟ تساں وی چاچو نال کھیڈنے ہو یا کونی؟ کھیڈنے ہونے ہو؟ زبردست۔ ہن وی کھیڈنے ہو یا چاچو جلے ہونے سن تے کھیڈنے سن؟ ابھی ہوتے ہیں نا، پھر کھیلتے ہیں۔ اچھا، ابھی ہوتے ہیں تو کھیلتے، ویسے نہیں کھیلتے؟ جی۔ صحیح ہے۔ تو اسکول بھی جاتے ہو؟ جی۔ آپ بھی بڑے ہو کے چاچو کی طرح کرکٹر بنو گے یا کچھ اور بنو گے؟ یا پاپا کی طرح جو ہے وہ گول ڈسٹ بنو گے؟ ہیں؟ کرکٹ ہی کھیلنا۔ کرکٹ کھیلو گے؟ زبردست جی۔ اس بچے کی بھی بہت شوق ہے کرکٹ کھیلنا دا، انشاءاللہ اے عامر صاحب نا بھی نمبر کرا سکے۔ کتنی عمر ہے تساں نی؟ 14۔ 14 سال، مطلب 2 سالاں بعد شروع کری کنو تساں؟ 14 سال، عامر صاحب تے 14 سالاں نے تے بڑے اچھے کرکٹر سن۔ تے اے بچہ تو اس کی بھی شوق ہے ماشاءاللہ، اے بھی اپنے چاچے نے نقشے قدم۔ لیفٹی ہو جا؟ اے سجا کھیڈنا۔ اے سجے کھیڈنے نا، لیفٹی کھیڈنے نا۔ تے اس طرح چھکے مارے، جس طرح عامر صاحب ایک باری چار چھکے مارے سن، ٹھیک ہے۔ اتھے نیوزی لینڈ کی۔ نیوزی لینڈ کی مارے سن، ٹھیک ہے نا۔ بالکل، ہن اساں اس قبرستان وچ موجود ہاں، جتھے عامر صاحب نے آباء و اجداد دفن نا، انہاں نی والدہ۔ جی، یہ ساڑا قبرستان۔ دروازہ کھولنے آں، اندر جلنے آں۔ جتھے اکثر تساں ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے ویڈیو تکنے ہوسو کہ عامر صاحب نے جڑی والدہ، اپنی والدہ نی قبر۔ جی بالکل، اساں آئی گئے ہاں عامر صاحب نے والدہ محترمہ نی قبر مبارک اپر۔ اتھے دعا کرساں انشاءاللہ۔ منسی مقتل زوجہ محمد الیاس، تاریخ وفات 5 مارچ 2019۔ تقریباً 3 سال ہوئی گئے انہاں کی فوت ہوئے۔ الحمدللہ نی قبر مبارک۔ سر، دعا اساں منگنے اتھے۔ اساں ہن دعا منگنے آں، الحمدللہ، انہاں واسطے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ بس، یہ اللہ نی مرضی سے۔ آمین۔ بیمار ہوئے سن ہمیشہ کیا؟ جی، بیمار۔ انہاں نی ویڈیو تکنے ہونے سن۔ انہاں نے دل نہیں مسئلہ۔ لیکن 3 سال ہوئی گئے، میرا خود نہیں۔ جی بالکل، اے عامر صاحب نے دادا جان نی قبر ہے، قبر مبارک پر اساں کھلتے ہاں۔ مرزا خان ولد سیف علی، تاریخ وفات تقریباً 1970 ہے کہ 72 ہے، تقریباً 40 سال انہاں کی فوت ہوئے ہوئی گئے۔ 80 ہے محلہ، 1980 وچ وفات پائی سی نے۔ اللہ پاک انہیں جوار رحمت دی جگہ دین، آمین۔ جی تاں بالکل اساں ہن اس کھوہ پر موجود ہاں، جس کھوہ تو عامر صاحب اتھوں پانی بھرنے رہے، نہانے دھونے رہے اتھے، ٹھیک ہے۔ اکثر روزیاں وچ اساں ویڈیو تکی ہے کہ روزیاں چ اچھنے، روزہ جیڑا لگا ہونا نا، کرکٹ کھیڈی کھیڈی کے اس کھوہ پر اچھی کے نہانے سن، ٹھیک ہے۔ تے ویڈیو اساں تکی اسی لوٹا لوٹا کرنے سن۔ اے او لوٹا وا یا کسے ہور کی لوٹا آخنے سن؟ نہیں، یہ لوٹا ہے جی۔ یہ لوٹا؟ جی، جی۔ اسا کی لوٹا آخنے سن۔ ساڑی عام پوٹھواری زبان وچ او جیڑا ڈبہ ہونا نا، جس کھوہ چ پانی بھرنے نا، اس کی بھی لوٹا آخنے۔ تے ویسے اکثر لوٹا پتہ ہے عام زباناں چ آخنے جیڑا کروا نہیں ہونا واش روم والا، اس کی لوٹا آخنے، لیکن اساں نی زبان وچ اصل لوٹا ہے، اساں اس کی کروا آخنے آں۔ ٹھیک ہے، لوٹا ہے او کروا ہے۔ جی۔ ویسے پنجاب نے جتنے لوگ اس کی لوٹا آخنے نا، ٹھیک ہے، تے اس کی ڈبہ آخنے، لیکن یہ ساڑا لوٹا ہے۔ یہ جناب تساں تکی سکنے ہو کہ بہت پرانے دور نی یہ پھرکی لگی ہے، جس نال یہ پانی بھر کے نہانے نا۔ اپنی فیملی نال جلے اچھنے نا عامر صاحب، اس کھوہ تو پانی بھر کے اپنی بچیاں کی آپ کو پلانے کے لیے اساں ویڈیو تکی ہے، اس ویڈیو نے بارے سے پانے ہیں، ٹھیک ہے۔ اتھوں ہن اساں اتنا لما سسٹم ہے کھوہ وچ کہ جس طرح اساں پانی نا ڈبہ کڈنے نا، اس چ نماشاں ہوئی جاسن، ٹھیک ہے۔ تے اگے منصور صاحب پانی پیتا ہے تے بہت ٹھڈا پانی سی۔ تسی کیا پتا؟ پیتا میں آ۔ تساں پیتا سی نا، تساں آکھیا کہ اوئے ہوئے ہوئے، بہت ٹھڈا پانی ہے، نہیں پتہ لگا واقعی ٹھڈا وا۔ تے بالکل جناب، اس کھوہ تو ہن اساں تساں کولوں اجازت منگساں۔ میں امید کرنا کہ تساں کی ساڑی ویڈیو اج نی بہت زیادہ پسند آئی ہوسی، تے تساں اینڈ تک یہ ویڈیو تکی ہوسی۔ تے انشاءاللہ ملساں کسے ہور ویڈیو چ، کسے ہور نویں علاقے چ۔ تب تک دیو اجازت، اللہ سوہنے حوالے۔